میاں صاحب کے اشعار دو تین چار جتنے اشعار آپ سماعت کریں ماں سے متعلق، کیونکہ کتنی خوش قسمت ماں تھی، سادی سی ماں تھی ان کی. اور غضنفر صاحب جب پڑھنے نہیں جاتے تھے تو ہم گھر لے گئے کہ یہ کیوں نہیں آئے. تو پورے ملک میں انہوں نے بچپن سے تلاوت شروع کی. ایک بچہ ہو کر قومی ایوارڈ حاصل کیا، پھر بڑے ہو کر بھی حاصل کیا. 20 سال تو آپ کو ہوئے ہیں، مجھے وہاں 27 سال کی بات ہے وہ جو آپ نے فرمایا کہ امریکہ برطانیہ کی لاکھوں کی آمدن چھوڑ کے میں جو آیا تھا اس کو 27 سال ہو گئے. تو آپ حضرات ماں کے متعلق اشعار سماعت کریں، ذرا درود شریف پڑھ لیجیے گا. صلی اللہ علیہ یا پائی پایاں دے پائی پایاں دے درد وڈا دے پائی پایاں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں ہر ایک چیز ہر ایک چیز بازاروں ملدی سن اے بھائی نادانا ماں ورگی کوئی چیز نہیں جگ تے پاویں پھریے کل زمان ماں ورگی کوئی چیز نہیں جگ پھریے کل زمانہ حضرت موسیٰ نو طور تے خود رب نے فرمایا سنبھل کے آویں اج تو موسیٰ نہیں سر تے ماں دا سایہ حضرت موسیٰ نو طور تے خود رب نے فرمایا
اج تو موسیٰ نہیں سر دے مادہ سایا صدا نباغی بلبل بولے صدا نباغ بہارا صدا نما پیو حسن جوانی صدانا صحبت یارا باپ مرے سر ننگا ہووے باپ مرے سر ننگا ہووے پائی مرے کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماں ورگی کوئی چیز نہیں جگتے ماں ورگی کوئی چیز نہیں جگتے ساری دنیا پھولی جیڑی دلانو جیڑی چیز دلانو ٹھنڈ پاوے او مٹھی ماں دی بولی جیڑی چیز دلانو ٹھنڈ پاوے او مٹھی ماں دی بولی اڑ جانے سب اڑ جانے سب رنگ رنگیلے اڑ جانے سب رنگ رنگیلے نام سائیں دارینا دم دم نال محمد بخشا اللہ اللہ